السلام علیکم سائیں، میں ہاں محمد اسماعیل ڈھکی، ڈیرہ اسماعیل خان کول۔ تے اڄ دا ݙینہہ یعنی 6 مارچ 2020 سرائیکی کلچر دی ݙیہاڑ ہے، سرائیکی ثقافت تے سرائیکی اجرک دی ݙیہاڑ ہے، نیلے رنگ پاوݨ دی ݙیہاڑ ہے۔ پاکستان، انڈیا تے دنیا دے کہیں وی کونے دے وچ رہوݨ والے سرائیکیاں کوں اڄ دی ݙیہاڑ میݙی طرفوں مبارک۔ تے اڄ دی ݙیہاڑ دے وچ میں سلام پیش کریساں انہاں ادیباں کوں، انہاں لکھاریاں کوں، انہاں شعراء کوں، تے او سارے لوگاں کوں جیڑھے کہ ساݙے کلچر، ساݙی ثقافت دی بقا واسطے تگ و دو کریندے پئن، اونکوں محفوظ کریندے پئن۔ تے ساکوں وی چاہیدا ہے کہ اساں اپݨے ٻالاں کوں، اپݨی آوݨ والیاں نسلاں کوں اپݨے اس وسیب دے کلچر، وسیب دے ادب، وسیب دے روایات، انہاں ساریاں چیزاں دے نال جوڑوں۔ اساں انہاں چیزاں کوں، انہاں کوں ورتاؤں۔ اساݙے او ڳالھیاں، اساݙے او قصے، ساݙے او کہاݨیاں، ساݙی او ماضی، او روایات، جیڑھیاں کہ ساݙے کول محفوظ ہن، جیندے اساں امین ہیں، او اساکوں اپݨیاں نویاں نسلاں کوں ورتاوݨے چاہیدن۔ تے ایندے وچ کوئی شرم نہیں کرݨی چاہیدی کہ ساݙا ٻال جیڑھا ہے نا، او ساݙی اردو نہیں الیندا پیا، او انگلش نہیں الیندا پیا، تے او جینز نہیں پیندا پیا۔ دنیا گلوبل ولیج بݨ چکی ہے، ایندے وچ کوئی شک کونی، لیکن اپݨے کلچر دے بقا واسطے وی دنیا ٹرائی کریندی پئی ہے۔ اور اے زندہ قوماں دی اے مثال ہے کہ او اپݨی تہذیب و ثقافت کوں نہیں بھلدے۔ تے دنیا دے وچ ٻہوں ساریاں زباناں کوں خطرہ ہے، جیندے وچ انڈیا دے وچ ٻہوں زیادہ زباناں کوں خطرہ ہے، ول امریکہ دے وچ، پاکستان دے وچ وی او نمبر 28 تے ہے پاکستان، جیندے وچ زباناں کوں خطرہ ہے۔ تاں اساں او زباناں دے تحفظ واسطے کم کرݨا ہے، اپݨی زبان دے بقا واسطے کم کرݨا ہے۔ تے انشاءاللہ او وقت دور نہیں کہ ساݙی زبان جیڑھا ہے نا، او محبت دی زبان ہے۔ تے ساݙا رنگ او محبت دا رنگ ہے۔ اے نیلا رنگ محبتاں ورتاوݨ والا رنگ ہے، اے اسمان دا رنگ ہے، اے پاݨیاں دا رنگ ہے۔ ݙیکھو کہ دنیا دے 70% ایریا دے اتے پاݨی ہے، تے پاݨی نیلا ہے، آسمان ہے تاں آسمان نیلا ہے۔ تے ساݙی تہذیب و ثقافت دا رنگ نیلا ہے، اساݙی اجرک دا رنگ نیلا ہے، اے محبتاں رنگ ہے۔ تے انشاءاللہ او ویلا دور نہیں کہ جیلے سارے سرائیکیاں کوں پہچاݨ مل ویسی، انہاں دا صوبہ مل ویسی، تے اپݨی تگ و دو جاری رکھݨی ہے۔ انشاءاللہ اللہ پاک، اللہ سوہݨا کرم کریسی، تے ول ہک دفعہ سرائیکی بھراواں کوں اڄ دی اے ݙیہاڑ ٻہوں ٻہوں مبارک۔ السلام علیکم ورحمۃ اللہ۔